سلام زخبركم سمعتنا كما يترفدوا زيناتات وشت هاجر وصان حزنا لكم قريبنا لنا زينا زقرب لكم يوناس ابراهامي برئسا زينا خفلم امنو زوف عبتري حمام تراكما نابادو خمز ورده تحبيروم امنو زبا قرورا مسرح مطرناف عدتات زتبابع وصيت يركبلهم امنو زبا شامبوكو ام كل خال بمنكست طانطو زمحلالف حمامات استمروا توهيبهم كابزيناتات وصاي ابا استراليا تخصص زلو بارع مرور كبي سب او نواتاون كسراتات يورد كم زلو تحبيرهم سراويت إيران زاقيت واننتا زي تقلت السب ألبو نفارت واقعي خمزة ودقه يحبر اللهم مترنا وصان قد چاينا بزحلف 10 توارح بخلت نت بربعة ميتاويت عابيوم مسكندي نتبتازين هاتنحنا زرزراتو منهم امنو زوف عبت حمام عيني نمكل خالن نمفواسن بستخايدستو هذا زعري تريو تراكوما ابزو وانزي نابادو كم زورده اب چنفر ميستر تعنا زوبا سميناو قحي بحري حلاف مكل خال زيت محلل السحامات اتو فسها غرغش ارديوم غسغاس مدبات تعنا ابتن زوبا ابتزتيرلو اخيبا اتو فسها اب كل تشحن 10 شوعاتن بستخايد مصنعت مسرت استا شومونتا ميتاويت كاب تقماطن وزاف عبت بحمام تراكوما مالت كل ما تلخيفهم كم زنبر بمحبر دحرتي استسلاسله ناي مكل خالد مفواس مدبات قدا ابز غزي نابادو وريدم هلاو ارديوم بقولتفن بقليلن كم حلالف زخل حمام تراكوما سسان حدن ميتاويت كنكالا خلو 14.5 ميتاويت دما كفوست كم زخل بمحبر مزوف تاركبا بياون اكلاون صريت عينخا مستحمم دما بقولتفنا بحكمنا مخاد اتوم فتونات اجبابات مكل خالن فوسان مخانوم انصيروم ابتا اخيبا ملكتات نايت حمام اجباب من تحلافن مقصارن زملكت مبرهون بتوسخ توهيبهم امنو زبا قرورا كامس كرم كل تشحن 19 جمير زكاز دلو مسرح مترناف عدتات زتبابع وصيت ركبو كم دلو اما حدارتن اوزبا حبيروم بدرجان اوزبا زقمت كوميته دحرز قبرتو ركبات نقحات حزبي ابقداسنت مترناف عدتات كب مبالن معوات بعتب كسرح دلونت كم درغاغص زغلص اتو ادريس علي تمترناف اب عراق حليبت فلاغن غراتن كخون ابسم معتبص حكم دلو ارديوم اتو ادريس علي اموداتا تستافنت تمهارو اما اد تمرت ممحاشون غون ناي مترناف مدبات كسرحال مخانو غليصوم امنو زبا شامبوكو بمنكست طانطو زمحلالف حماماتن ميلاتات مكل خالوم زتوكرا استمهرو توهيبوم ابي چنفر ميسر تعنا زبوكاش بركه حلاف احدو حبريتان غوسغواسن اتو سلطان حغوس ابزهبو حبريتا عصو كرفسن ويلكامن كابتن بمنكست طانطو صعوبه حدغنياتات حمامات مخان بمنصار عامت ملو استسبن نامسيا متقام كبابياو صريت مزوتارن مرابح طانطو زخونه عقار ميات موغادن كاب قند ميلاتات موغادن كم زخونه ابريهم ابتي چنفر حلاف مكل خال حمام عصو اتو ابراهيم يعقوب بغديو كبابياو صريت حدا كاب مسرتاوين ميلاتات مكل خال حمام عصو كم زخونه بمحبر بقصال كسرحلن بموياوين زوهاب مخرن بمرحن بغبو اب تغبار كوعلن ازخاخيروم ام حدارن وزبا شامبوكو اتو كحساي اسرات دما صريت كبابي نمو حز علم اتتاون طفتاتي سلاسل كان تهلوه نقحات حبرتسب ابتي كال ميلاتات نمبراخ بزبل صخدف على مخانو اتحساسيبوم تكاتاتلو زلهم دمت حفاش إيرترا أقولقلو تقرنيايوم كابجيناتات وصاي فلما أستراليا امبرا اوشنخ استراليا تخصيتو زلو بارع مرور كبيسب او نواتاون كسراتات كيور تسغيوم ابت خباب بو حدود يسع برع تخصيتو كم زلو زحبرو سمز استراليا حزبي باغو كتنققا تحساسي بمالوم
መንግስት አውስትራሊያ ነተሓደጋ ኣብ ትሕቲ ምቁፅፃር ንምእታው ድሮ ኣሽሓት ሰራሕተኛታትን ብርክት ዝበላ ሄሊኮፕተራትን ከም ዘዋፍረ ብተወሳኺ ክፍለጥ ተኻኢሉሎም ኣብቲ ከባቢ ተኸሲስ ዘሎ ልዑል መጠን ሙቐት ነቲ ስርሒት ከየተዓናቐፎ ናይ ቀረባ ተዓዘብቲ ስግኣቶም ኣብ ምግላፅ ይርከብሎም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኣውስትራልያ ብዝኽሰት ክሊማዊ ምዝባል ዝጠንቁ ሓደጋታት ባርዕ ምሮር ሰብኣውን ንዋታውን ኣከባቢያውን ክሰራታት ክወርድ ከም ዝፀንሐ ጸብጻባት ይሕብሩ ሰራዊት ኢራን ብሸሞንተ ሕዳር ብቅድሚ ትማሊ ሸሞንተ ሕዳር ዛጊት ዋንነታ ዘይትገልጸ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ ገማግም ወሽመል ዓረብ ወቂዕ ከም ዘውደቐ ኣረድዩም እታ ነፋሪት ብውሽጣዊ ዓቕሚ ኢራን ብዝማዕበለ ሚሳይል ተሃሪማ ከም ዝወደቐት እዩ እቲ ሰራዊት ብተወሳኺ ዝገልጽ ዘሎ ይኹን እምበር እዚ ብሰራዊት ኢራን ዝተዋሃበ መግለፂ ብናፃ ምንጭታት ኣይተረጋገፀን ዘሎ ኢራን ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ክልል ኣየራት ትዝንብብ ከም ዝነበረት ንዝገለጸታ ሰብ ኣልቦ ነፋሪት ኣሜሪካ ወቂዓ ከም ዘውደቐት ከም ሳዕቤኑ ድማ ዝምድናኣ ምስ ኣሜሪካ መመሊሱ ከም ዝሸሓከረ ጸብጸባት ይሕብሩ መጠን ናይ ወፃኢ ንግዲ ቻይና ብዝሓለፈ 10 ኣዋርሕ ብገምጋም 2.4 ሚታዊት ከም ዝወሰኸ ስታቲስቲካዊ ጸብጻባት ሓቢሮም ብመሰረቶም ጸብጻባት ካብ ወርሒ ጥሪ ክሳብ ወርሒ ጥቅምቲ 2019 መጠን ስደት ቻይና ብኣስታት 5 ሚታዊት ከም ዝወሰኸ እዚ ድማ ኣብ ምድንፋዕ ቁጠባዊ ሃገር እወታዊ ተራ ከም ዝተጻወተ ተፈሊጡ እንተኾነ ግዳም መጠን ዕብየት ቁጠባ ቻይና ኣብዚ ዓመት እዚ ካብ ናይ ዝሓለፈ ዓመታት ብኸፊል ክንክእ ከም ዝኽእል ክኢላታት ናይቲ ዓውዲ ክእምቱ ጸኒሖም ኣለዉ ዓመታዊ ብገምጋም ኣስታት 6.5 ሚታዊት ከዓቢ ዝጸንሐ ቁጠባ ቻይና ኣብዚ ዓመት እዚ ናብ ኣስታት 6.3 ሚታዊት ክወርድ ተኽእሎ ከም ዘሎ ይዝእመት ኣብ መንጎ ቻይናን ኣሜሪካን ተኸሲሱ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ጠንቂ ናይቲ ምቁልቋል ከም ዝኾነ ድማ ዝገለጹ ጸብጻባት ኣብ ቁጠባ ኣሜሪካ እውን ተመሳሳሊ ጽልዋታት ከም ዝገበረ የረድኡ ንግዳዊ ዘይምቅዳው ቻይናን ኣሜሪካን ብደረጃ ዓለም ኣሉታዊ ቁጠባዊ ሳዕቤናት ይኽትል ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎም ኣብ መያት ሜክሲኮ ኣብዚ ሳልስ እዚ ምንጩ ዘይተፈልጠ ነዳዲ ብምልሓኹ ኣከባቢያዊ ክሰራታት ከም ዝወረደ ይግለጽ ኣሎ ብሰንኪቲ ተሪኦ ብውሕዱ 10 ኪሎ ሜትር መያት ሜክሲኮ ሓደጋ ብከላ ኣንጸላልይዎ ከም ዘሎ ኣብ እዋኑ እንተዘይተጸሪጉ ድማ ናብ ካልእ ከባቢታት ክልሕም ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ብኣግኡ ተሓቢሩሎም ኣብቲ ከባቢ ዝርከቡ ብርክት ዝበሉ መዘናግዒ ማእከላት ዝዓፀወት ሜክሲኮ ንምፅራዩ ጽዑቕ ስርሒታት ተካይድ ከም ዘላ ኣፍሊጣ በቲ ብከላ ህይወታውያን ባሕሪ ብሓፈሻ ዓሳታት ድማ ብፍላይ ሓደጋ ሞት ከንጸላልዎም ከም ዝኽእል ክኢላታት ኣከባቢ ስጋኣቶም ኣብ ምግላጽ ይርከብሎም ኣብ ምብራቃዊ ማያት ብራዚል ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ዝሓለሓኾ ምንጭ ዘይተፈልጠ ነዳዲ ከባቢያዊ ብከላ ይስዕብ ከም ዘሎ ዝፍለጥ እዩ እምበኣርከ ዝኸበርክንን ሰማዕትና ዜናታትና ቅድሚ ምጥቕላልና ንምዝኽኻር ቀንዲ ነጥብታት ዜና ክንደግም ኣብ ኑዛፍ ዓበት ተሪኡ ሕማም ትራኮማ ናብ ባዶ ከም ዝወረደ ተሓቢሩ ኣብ ኑዞባ ቁሮራ መስርሕ ምጥርናፍ ዓድታት ዘተባብዑ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ተገሊጹ ኣብ ኑዞባ ሻምቡቆ ኣብ ምክልኻል ብመንግስቲ ጣንጡ ዝመሓላለፉ ሕማት ኣስተምህሮ ተዋሂቡ ካብ ዜናታት ወፃኢ ኣብ ኣውስትራልያ ተኸሲሱ ዘሎ ባርዕ ምሮር ከቢድ ሰብኣውን ንዋታውን ክሳራታት የውርድ ከም ዘሎ ተሓቢሩ ሰራዊት ኢራን ዛጊት ዋንነታ ዘይተገልጸ ሰብ ኣልቦ ነፋሪት ወቂዕ ከም ዘውደቐ ይሕብር ኣሎ መጠን ናይ ወፃኢ ንግዲ ቻይና ብዝሓለፈ 10 ኣዋርሕ ብ2.4 ሚታዊት ወሲኹ ዜና ኣብዚ ተፈጺሙ